سورۃ الفاتحہ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ الحمد للہ رب العالمین، الرحمن الرحیم، مالک یوم الدین۔ ایاک نعبد و ایاک نستعین، اہدنا الصراط المستقیم، صراط الذین انعمت علیہم غیر المغضوب علیہم ولا الضالین۔ اللہم وصل ثواب ہذہ السورۃ و ہذا المجلس الی ارواح المؤمنین والمؤمنات، واجعل الجنۃ مثواہم، واحشرہم مع النبی والائمۃ الطیبین الطاہرین المعصومین۔ رب صل علی محمد و آل محمد۔ صلوات بر محمد و آل محمد۔ اعوذ باللہ من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ صلوات۔ قال اللہ سبحانہ وتعالی فی کتابہ المجید وفرقانہ الحمید: توبوا الی اللہ توبۃ نصوحا۔ صلوات۔ سلامت بکرامت رہو۔ محبت محمد و آل محمد تے ثابت القدم رہو۔ اس پاک ذکر دے اے ݙیوے اتھاں ٻلدے رہن۔ دنیا دے، کائنات دے، کرۂ ارض دے، زمین و زمن دے فرش اور عرش دے درمیان موجودات عالم دے سب موجودات دے چوں افضل انسان ہے۔ پوری دنیا دے مخلوقات چوں کون افضل ہے؟ چرند، پرند، درند، وحوش، طیور، انعام، دواب، ہوام، حشرات۔ اے میں مخلوقات عالم دے ناں ڳݨدا ٻیٹھاں۔ سب کولوں افضل، اشرف، اکرم، اسلم، اعلیٰ، ارفع انسان۔ ہݨ انسان کوں انسان کیوں سݙیندن؟ بعض نے لکھا ہے بھئی اے لفظ انسان انس توں نکلا ہے۔ انس دا معنی محبت کرنا، پیار کرنا، احساس کرنا، ہمدردی دے جذبے توں سرشار تے لبریز ہووݨا۔ اس معنی دے مطابق جئیں بندے چ محبت نہیں ٻئے مخلوقات واسطے، اس دی شکل انساناں والی ہو سکدی ہے، اوندا اندر انسانیت توں خالی ہے۔ توجہ ہے؟ ٻئے ماہرین لغت و لسانیات دے طبقے نے لکھا ہے کہ انسان لفظ نسیان توں بݨے۔ آہدے نہیں فلاݨے کوں نسیان دی مرض ہے، بھلاوݨ دی، وسرݨ دی۔ نسیان دا معنی بھل ونڄݨا، بھلا ݙیوݨا۔ کیا مطلب؟ کہ ماہرین لسانیات و لغت لکھا ہے کہ انسان ماضی کوں جلدی بھل ویندے۔ اس جلدی بھل ونڄݨ دی وجہ توں اس دا نام انسان رکھا۔ وݙے وݙے ازمائشاں، صدمے آندن، 2، 4 سالاں بعد بندہ کھلدا ہی ٻیٹھا ہوندا ہے۔ خوشی غمی تے زمانے چ آندا ویندے، توجہ ہے بھئی، چونکہ اے تکلیفاں ٻہوں جلدی بھلا ݙیندے، نظام الہی ہے۔ اگر ایویں نہ ہووے ہا تاں کائنات دا نظام معطل تھیوے ہا، بندہ ایویں تکلیف ہے، سر نپ کے جو ٻہے ہا، اتھائیں مر ونڄے ہا۔ اے کائنات دا نظام چلاوݨا ہئی، اللہ اس واسطے تکلیفاں ݙے کے اوکوں بھلاوݨ دا جذبہ ہی پیدا کر ݙتا۔ انس چوں بݨے یا نسیان چوں بݨے، بہرحال اس تے اتفاق متکلمین دا کہ سارے مخلوقات توں افضل انسان۔ بلکہ میں تاں اتنا وی ݙٹھے روایات اور احادیث اچ کہ سارے مخلوقات خلق ہی انسان واسطے کیتے۔ اگر اے شعر نہ ہوندا تاں کئی شے نہ ہوندی۔ اچھا، اے انسان ہمیشہ، ایکوں سدھا کر یار، اتھوں کوئی رکاوٹ رکھ، اے ولا ہل ویندے بار بار، اے رکھ چا اتھاں، اے۔ ٻچہ، تیݙی جو ڈیوٹی ہے، کیوں غفلت کریندے وے؟ بس ٹھیک ہے، ٹھیک ہے، ٹھیک ہے، منہ دے نال، ٹھیک۔ بھئی توں ہلے نہ۔ اے انسان ہمیشہ سفر اچ رہندا ہے۔ توجہ رکھائے بھائی، انسان ہمیشہ مسافرت اچ رہندا ہے۔ ویسے تو انسان دیاں رہائشاں، قیام گاہیں، سکونتاں ٻہوں سارے۔ ݙو اڄ میں تہاݙی نظر کرنا چاہنداں۔ ہر بشر دیاں، ہر انسان دیاں، ہر آدمی دیاں، ہر بندے دیاں ݙو مشہور قیام گاہیں ہن، رہائشاں۔ پہلی رہائش ہوندی ہے ہر انسان دی ترائے اندھاراں چ۔ کتھاں؟ ترائے۔ اے تساں ایویں اپریندے ٻیٹھے ہیوے، اڄاں تاں میں شروع کریندا پیاں۔ اے سارا منطق اور فلسفہ ہوسی تے تساں محظوظ تھیسو انشاءاللہ۔ انسان دیاں ݙو مشہور قیام گاہیں ہن۔ پہلی قیام گاہ ہکو ماحول، توجہ بھائی، اور اندھیرا ہی اندھیرا، تے اندھیرا ہی ہک نہیں، ترائے اندھارے۔ انہاں ترائے اندھاراں کوں آکھا ڳئے ظلمات ثلاثہ۔ ظلمت عربی اچ ہک تاریکی کوں سݙیندن، ظلمات زیادیاں، ثلاثہ ترائے۔ ہݨ جیڑھا شیعہ ثلاثہ دا معنی نہ ڄاݨدا ہووے، او شیعہ کتھوں ہے؟ ثلاثہ ترائے۔ ثلاثہ دا معنی ترائے۔ اے مجالس دا اثر ہے نا کہ ذاکرین عربی احادیث اور قرآن دے آیات پڑھدن یا لفظ ٻولیندن، مومن پہلے سݨ سݨ کے اتنا یاد کر چکن جو معنی ذہن اچ آ ڳئے۔ ترائے اندھیراں چ انسان رہندے پئے۔ کیڑھے اندھیرے؟ ماء دے شکم دا اندھیرا، شکم دے اندر رحم دا اندھیرا، رحم دے اندر اوں بریک جھلی دا اندھیرا جس وچ ٻچہ بند ہوندا ہے۔ لیکن یقین کرائے، کوئی انسان کوں پیدا تے خلق کرݨ والی ذات ایݙی کریم ہے جو ترائے اندھیراں جو رہایس، اوکوں بکھا نس رہݨ ݙتا۔ توجہ ہے؟ ٹائم تے ضرورت دی غذا ہے سائیں۔ عرصہ کتنے اس پہلی رہائش دا انسان دا؟ کم از کم 6 مہینے۔ توجہ، کتنے؟ کم از کم۔ چونکہ جدید میڈیکل سائنس ہی یہ ثابت کر چکی ہے کہ 6 مہینے چ ٻچہ مکمل ہو ویندے۔ اعضاء، جوارح، نقش نقوش فائنل ہو ویندے۔ اڳلے 3 مہیناں دے وچ ٻچے دا وزن ودھدا ہے۔ بھئی جیڑھے ویلے ڄمے تاں اتنا ہووے جو او ٻاہر دی آب و ہوا دا سامنا کر گھنے۔ 2.5، 3 کلو وزن ہوندے پیدائش۔ توجہ رکھائے، کم از کم 6 مہینے، زیادہ توں زیادہ 9 مہینے، 9 ݙیہاڑے، 9 گھنٹے، 9 منٹ تے 9 سیکنڈ۔ 6 مہینے توں پہلے بھی ممکن نہیں، اور اے آخری حد ہے جیڑھی میں ݙوجھی ݙسی۔ توجہ رکھائے، ورنہ ٻچہ بھی خطرے چ، زچہ بھی خطرے چ۔ من توجہ رکھائے۔ اچھا، کہیں کوں پردہ حجاب ݙیوݨ واسطے مورخین ودھاون گھٹاون چا مدت، تاں ٻئی ڳالھ ہے۔ حقیقت ایہ ہے جیڑھی میں عرض کر ݙتی۔ اندھیرا ہی اندھیرا، کوئی روشنی نہیں، کوئی سورج دی کرن نہیں پہنچدی، ہکو ماحول۔ ہݨ پہلی قیام دا عرصہ مکسی، انسان بشر ݙوجھی رہائش تے آسی، جیندا نام ہے دنیا۔ ایسے ہی ظہور۔ اتھاں ہک ماحول نہیں، ہک موسم نہیں۔ رات ݙینہہ دے 24 گھنٹے جو ہن، 12 تاریک ہن، 12 روشن ہن۔ ہر روز نویں ہوا، نواں ماحول۔ اچھا، ہک ڳالھ بڑی دلچسپ ہے اتھائیں۔ جیڑھے لے ٻچہ دنیا تے آندا ہے نا، پہلا قدم رکھدا ہے، زندگی دا آغاز کریندا ہے، او نہیں ݙیہدا میں کون ہاں، کتھوں دا رہائشی ہاں، کیڑھا میݙا مذہب ہے۔ ݙیکھاں میݙے مذہب وچ اجازت ہے یا نہیں۔ ٻچہ جیڑھا ہی ہوسی، او زندگی دی ابتدا رووݨ توں کریسی۔ ایویں نہیں؟ ابتدا جی سائیں رووݨ توں کریسی، گریے توں کریسی۔ ہݨ نہ اوکوں کہیں آکھے جو توں رو۔ توجہ نہیں فرمائی میرے۔ حالانکہ بعض جیندا ٻال ہے، ممکن ہے انہاں دے عقیدے چ رووݨا ناپسندیدہ ہووے، مگر چونکہ ہر ٻچہ فطرت دین تے ڄمدا ہے، صراط اسلام تے ڄمدا ہے، او ابتدا رووݨ توں کریندا ہے۔ جے او ٻال نہیں روندا تاں پورا خاندان روندا ہے۔ تساں غور نہیں فرمایا۔ بھائی رُناں جو نہیں، اے تاں مویا ہوئے، اے تاں زندہ نہیں۔ گویا ٻال ڄمدیں رو کے ݙسیندے جو رووݨ تے بحث نہ کیتی کرو، رووݨ کوں معیوب نہ سمجھا کرو، رووݨا زندگی ہے۔ رووݨا زندہ ہووݨ دا ثبوت ہے، باحیات ہووݨ دا ثبوت ہے۔ تے نہ رووݨا مردگی ہے، مرݨ ہے۔ ہݨ آپ ݙسو، زندہ کون ہن تے مردہ کون ہن؟ میرے بیان تے یا؟ توجہ فرمائی۔ پہلی پہلی غذا اللہ نے بندوبست کیتے بچے انسان واسطے۔ ایویں ہے یا نہیں؟ ساݙے کول تاں مہمان آندے، موقع تے انتظام کریندے ہیں مہمان دے کھاوݨ پیوݨ۔ بھلا ہووے سائنسدان۔ ہݨ تاں شہراں چ ایسیاں سہولتاں آ ڳئین جو سودا بوہے تے آ ݙیندے۔ ہر چیز آن لائن ہو ڳئی ہے نا۔ توجہ فرمائی میرے بیان۔ اللہ کوئی اتنا کریم ہے اپݨی مخلوق واسطے جو اس 6 مہینے پہلے بچے دی غذا ماں دے سینے تیار کر کے محفوظ سٹور کر۔ سبحان اللہ۔ تے کیسی غذا؟ جیندے نال دی کوئی غذا نہیں۔ کیسا حکیم ہے او ذات۔ عنبر کستوری نہیں ݙے سڳدا اپݨے بندے کوں؟ ٻولو سئیں، ݙے سڳدا ہئی نا؟ حلوے ݙے سڳدا ہئی، متنجݨی ݙے سڳدا ہئی، من و سلویٰ ݙے سڳدا ہئی، مگر کیا حکمت الہی ہے کہ خالق نے ݙٹھے کہ شکم مادر اچ رہے، دنی دروں کھاندا رہے۔ توجہ رکھائے بھائی، اس دا منہ، اس دا حلق، اس دا نرگٹ، غور نہیں فرمایا؟ نرم ہے، نازک ہے، اے عادی نہیں سخت غذا کھاوݨ دا۔ توجہ رکھائے، ڳلا زخمی تھی ویسے۔ اللہ نے ایسی غذا مہیا کیتی ہے جیندے وچ بیک وقت غذا دی ضرورت وی ہے، پاݨی دی ضرورت وی ہے۔ تے اس غذا توں نرم غذا، کولی غذا دنیا چ ہے کوئی نہ۔ جیں غذا دے نام تاں ٻہوں ہوسن مختلف زباناں چ، ساݙی مادری ٻولی ہے جیندا نام ہے تھنڄ۔ ٻیٹھے ہو، چلے ڳئے ہو؟ کیا ہے؟ ہیں سئیں؟ تساں تاں ٻولو یار، اتھاں تاں اکثر ایسے مجمع دی ہے جنہاں کوں تھنڄ نصیب تھئی ہے، جیڑھے فیڈر تے نپل توں پہلے دے ٻیٹھے ہن۔ تاں تاں محبتاں ہوندیاں ہن، تاں تاں ممتا ہوندی ہے۔ جیڑھے ݙینہہ دیاں اے بلائیں آئیاں، رشتاں چ محبت ہی ختم۔ غور فرمایا میرے بیان تے یا نا؟ ݙدھ اچ پاݨی دی ضرورت وی، غذا دی ضرورت وی، اور ایسی نرم غذا، ایسی ملین غذا، نہ کوئی ڳلے نوں تکلیف، نہ کوئی حلق نوں تکلیف۔ اڳلی حکمت ݙے خدا دی، توجہ نہیں فرمائی میرے بیان۔ خدا نے ݙٹھا ہے کہ بکھا ہوسی، بکھا بندہ اٻالھا اٻالھا کھاندا ہے۔ توجہ نہیں فرمائی۔ اتھڑوں آ ویسس۔ او ہو ہو ہو۔ غور فرمائے بھائی، بکھا اٻالھا نہیں کھاندا۔ شادیاں تے ݙیکھو چا، افطاری دے ٹائم چا ݙیکھو۔ بندے پلیٹاں مینار پاکستان اساری ٻیٹھے ہوسن۔ ایویں ہے یا نہیں؟ ہوس ہوندی ہے نا بھائی، کھاندا تاں بندہ نصیب دے کھان جی۔ ہوس ہوندی، ہک لالچ ہوندی ہے، بس میں کھا ڳیا۔ تے وت جتھاں گوشت ہووے، معافی خدا دی۔ آقا فرمیندن، گوشت بندے دی ایݙی کمزوری ہے، 40 ݙیہاڑے نہ ملے تاں اوندے کن اچ بانگ ݙیوو۔ اوکوں یاد ݙیواؤ جو حرام نہ کھاویں، توں مسلمان ہیں، انتظار کر، حلال دا آ ویسی۔ غور ہے۔ ہندو مذہب وچ ابتدا دے وچ کہیں شے دا گوشت کھاوݨ دی اجازت کوئی نہیں۔ ہݨ تاں صرف ڳاں دے گوشت تے پابندی ہے نا، ابتدا دے وچ کہیں شے دا گوشت ہی نہ وے کھا سڳدے۔ او تاں بندے کوئی مہینہ تڳے، ݙو تڳے۔ انہاں آکھیا بھئی ہر شے بغیر گزارا ہے، ٻوٹی بغیر نہیں۔ اے مذہب تاں اجازت نہیں ݙیندا، مذہب چھوڑو۔ ٻیٹھے ہو، لڳے ڳئے ہو۔ قرآن دی قسم، میں تاریخ ٻیٹھا پڑھداں۔ او جیڑھے سیاݨے لوگ ہن ہندو مذہب دے، انہاں آکھیا یار، اتھاں گوشت دی وجہ توں لوگ مذہب چھوڑیندے پئن، کمزور تھیندے پئن۔ انہاں وت لچک گھدی، انہاں آکھیا یار، ڳاں دا کہیں صورت نہیں وے کھا سڳدے، تے ٻہوں مجبور ہووو تاں ٻئی شے دا کھا سڳدے۔ ٻوٹی دی اجازت ملی تاں مذہب بچا۔ توجہ فرمائی میرے بیان تے یا کوئی نہیں؟ ایسے ہی بکھے اٻالہا اٻالہا کھاسی پیسی، حلق بیمار تھی ویسی، تکلیف تھی ویسی۔ سبحان اللہ، کیا حکمت ہن خدا دی۔ اللہ نے ماں دے شکم تے، ماں دے سینے تے جیڑھے ݙدھ دے چشمے ہن، سٹور ہن، او ݙوہاں پاسوں بریک بریک 16 16 سوراخ بݨا ݙتے۔ جتھوں قطرہ قطرہ ݙدھ دا نہ اتھڑوں آوے، نہ ٻچے کوں تکلیف تھیوے۔ 16 تے 16، 32۔ اتھاؤں اصطلاح بݨی ہے 32 دھاراں۔ سائیں، ٻچہ نافرمانی کریسی، ماں دی ڳالھ نہ منیسی، او ناراض ہو کے آکھسی، نہیں منیندا تاں میں تیکوں 32 دھاراں نہ پئی بخشیندا۔ غور ہے میرے بیان تے یا کوئی نہ؟ جی، انسان دنیا تے آ ڳیا۔ تھائیں دا جیڑھا ٹائم ہے، 2 سال قرآن نے ݙسیا، او ٻچے نے مکمل کیتا، شعور آ ڳیا۔ غور فرمائے علم دوستو، ہک ٻئی چیز تساں ݙٹھی ہوسی روزانہ، خدا کرے ہر گھر اچ اے ٻچے، اے گل پھل، اے رونق ہووے۔ بے ثمری، بے اولادی بڑی آزمائش ہے، تکلیف ہے۔ تساں غور کیتا ہوسی، کݙاہیں کݙاہیں ستا ہویا ٻال پینگھے اچ بغیر وجہ دے کھلدا ہی پیا ہوندا ہے، بغیر وجہ دے روندا ہی پیا ہوندا ہے۔ ایسے ہی جی، یا ٻچہ بکھ توں روندا ہے یا تکلیف توں روندا ہے، یا کوئی کھلاوے، سامݨے آوے، جیڑھے تصویراں توں مانوس ہوندے، ݙیکھ کے کھلدا ہے۔ بکھا ہی نہیں ہوندا، تکلیف ہی نہیں ہوندی، روندا ہے۔ سامݨے کوئی نہیں ہوندا، پیارا پیو ماں، وت کھلدا ہے۔ آقا توں پچھا ڳئے، آقا، اے کہیں کہیں ویلے بلا وجہ ساکوں محسوس تھیندے جو ٻچہ کھلدا ہے، کیوں کھلدا ہے؟ تے روندا ہے بلا وجہ، وجہ کیا ہے؟ فرمایا، تہاکوں بلا وجہ لڳدا ہے۔ جݙاں ٻچہ کھلدا ݙیکھو، ایہو سمجھائے جو زمانے دے امام دی زیارت کریندا پئے۔ توجہ ہے کہ جیڑھے ٻچہ ظاہراً بلا وجہ کھلے پینگھ اچ یا جھولی اچ یا گھنگھوٹی اچ، تاں سمجھائے بلا وجہ نہیں، زمانے دے وارث دی زیارت کرے۔ آقا، تے روندا کیوں ہے بلا وجہ؟ فرمایا، جیڑھے لے اوہو امام کنڈیتا تھیندا ہے تاں ارمان توں رووݨ لڳ ویندا ہے، مولا، اڄاں تاں میں رڄم نائم زیارت توں، کیوں کنڈیتے تھی ڳئے؟ غور ہے۔ اچھا، بچپن بڑی مزیدار عمر ہے، بلکہ مزیدار عمر ہے۔ پورا بچپن محبتاں گھندے گزردا ہے۔ ایسے ہی ݙاݙکاں دی محبت، نانکاں دی محبت۔ ݙاݙکاں دی محبت اچ وکھرے ناں، نانکاں دی محبت اچ وکھرے ناں۔ توجہ فرمائے میرے گزارش، ایویں ہے یا نہیں؟ پیار ہی پیار، جو منہ کڈھدے مل ویندے۔ ایسے ہی ہک لہیندے ٻیا چیندے۔ سچ ہے یا نہیں؟ ساریاں فرمائشات پوریاں تھیندیاں۔ البتہ ہک نقصان ہے کہ بندہ کمزور ہوندا ہے بچپن وچ۔ ایسا ہی بے وس ہوندا ہے، محتاج ہوندا ہے، کر کجھ نہیں سکدا۔ ایویں ہے یا نہیں؟ بچپن ہے نا، ہاں جی، محتاجی دی عمر، کمزوری دی عمر، سچ ہے یا نہیں؟ توں تے میں بچپن اچ کمزور ہیں، کجھ نہیں کر سکدے، محتاج ہیں باقیاں دے۔ اللہ ڄاݨے او کیسے ٻچن جیڑھے ہن پینگھ اچ حصے اژدر دے ݙو کریندے پئے۔ کیا سݨاوے؟ سپ ہی نا اژدہا، جیڑھا کتنے سالاں توں پورے شہر مکہ تے ݙاڈھا ہئی، جیڑھا کݙاہیں کݙاہیں مکے حملہ کرے ہا تاں شہر خالی تھی ویندا، جیندے حیوان نڳل ویندا ہا۔ غور ہے، علی نے اژدر کوں پینگھ اچ۔ ہݨ ݙو ڳالھیں ہن، تریجھی کوئی نہیں۔ جیڑھا راہ پسند آوی، اوہو قبول کر۔ یا تاں آکھ جو علی اژدر چیرا نہیں۔ اس توں تاں توں قیامت تک مکر نہیں سڳدا جو کتاباں دا پہاڑ پئے۔ وت ݙوجھی ڳالھ منݨا پوسی، ساݙے ٻال بچپن اچ کمزور محتاج ہوندن۔ اللہ دے گھر اچ آوݨ والے ٻچے نہ پینگھ اچ کمزور ہوندن، نہ جوانی اچ کمزور ہوندن، نہ ٻڈھیپے اچ کمزور۔ تہاکوں پسند آندیاں پئین ڳالھیں؟ توجہ رکھا علم دوست۔ اچھا، دنیا چ آ ڳیا، ٹرنا پھرنا شروع کر ݙتا، الاوݨا شروع کر ݙتا۔ ایہے مرحلے نا بابا۔ عمر کتنی ہے بچپن دی؟ ولادت توں گھن کے، ڄمݨے توں، جب تک شرعی احکامات نافذ نہیں تھیندے۔ نماز روزہ واجب، ٻولو، حج زکوٰۃ واجب نہیں تھیندا۔ بچپن ہے، لڑکپن ہے، دل کوئی نہیں تہاݙا تاں بس کر ݙیواں میں۔ مجمع سارا کھڑا ہئی ٻاہروں۔ کوئی مکھا خیر ہے؟ آکھے سئیں ذاکر شارٹ ہے۔ او چونکہ میݙا گھر ہے، او میں آکھے جو میں کوشش کراں ساراں دے نہ آوݨ دی کمی پوری کر ݙیواں۔ توجہ فرمائی، غور فرمائی۔ اچھا، بچپن 15 سال تک، 14 سال۔ الاوݨا شروع کیتا، ٹرنا شروع کیتا، آہستہ آہستہ شعور آوݨ لڳ ڳیا، سمجھ آوݨ لڳ ڳئی، نعمات الہیہ دا پتہ لڳݨ لڳ ڳیا، ٹھڈے گرم دی سمجھ آوݨ لڳ ڳئی۔ تے دنیا ایسا فریب ہے، ایسا دھوکا ہے، دنیا ایسا سراب ہے، جتھاں وݙے وݙے ہتھیار سٹ ڳئے۔ کوئی ہک نعمت ہے دنیا چ؟ تے وت قربان تھیواں ساݙا خطہ۔ دنیا تے ایسے علاقے ہی ہن جتھاں 6، 6 مہینے اندھیرا رہندے، 6، 6 مہینے مسلسل ݙینہہ رہندے، بیٹھے ہو، چلے گئے ہو۔ جتھاں پورا سال برف باری رہندی ہے، پورا سال شدت دی گرمی رہندی ہے۔ ساݙے کول چار موسم۔ ہے سئیں، دنیا دے مزیدار پھل، پھلاں دا بادشاہ امب کوں آکھا ڳئے۔ امب دا اصل وطن ہندوستان ہے۔ بیٹھے ہو، چلے گئے ہو۔ ملیح آباد، جتھوں دے جناب جوش علیہ الرحمہ ہیں، جنہاں آکھا ہے، انسان کو بیدار تو ہو لینے دو، ہر قوم پکارے گی ہمارے ہیں حسین۔ توجہ فرمائی، او ساݙے خطے چ ایویں ہے یا نہیں؟ چارے موسم اتھائیں، دنیا جہان دی ہر نعمت اتھائیں۔ میدان اتھائیں، پاݨی اتھائیں، دریا اتھائیں۔ توجہ رکھائے بھائی، میدان اتھائیں۔ کیسیاں نعمتاں، نعمتاں جو ݙٹھیاں، دنیا دی زلف گرہ گیر دا اسیر ہو ڳیا۔ ہر شے بھل ڳیا بندہ۔ بس ایہہ میݙی ہووے۔ مربع اپݨا جو وہائی کھڑے، او ڳوانڈھی دے پاسے ݙو چار اوڑاں ݙیندے، بھئی کلو زیادہ تھی پوسی۔ غور ہے۔ ایسے ہی بھرا دی چیز تے قبضہ کر ویسی۔ چلو، قبضے تک تاں خیر ہے۔ اے مغلاں دی تاریخ پڑھو، بھرا بھرا کوں مار ݙیندا ہے جو اے نہ تخت سنبھال کے۔ محلاتی سازشاں پوری زندگی رہیاں۔ پتر پیو کوں مار ݙیندا ہے، بیٹھے ہو، چلے گئے ہو۔ دنیا ہے نا سائیں، ایسی خطرناک، ایسا دھوکہ فریب، خون دے رشتے ہک ٻئے کوں بھلا ݙیندے۔ اتھاں خون سفید ہو۔ او کتھوں چھٹا سکندر اعظم، پوری دنیا فتح کیتی۔ ایویں ہے یا نہیں؟ دنیا نا بابا، خزانے میݙے ہوون، سونا میݙا ہووے، چاندی میݙا ہووے، پوری زندگی دنیا دی ہوس، دنیا دے حرص اچ اتنا مصروف تھیندے جو مقصد تخلیق کوں بھلا ویندے جو میں کون ہاں تے میکوں کیوں بھیجا ڳیا۔ تساں غور نہیں فرمایا۔ اگر اے دنیا ایݙی اہم ہووے ہا نا، معذرت نال، تاں اللہ وت ہزاراں سال عمر چا بݨائی ہووے ہا ساݙی وی۔ چوکھی عمر ہے، 60، 70 سال۔ توجہ رکھائے۔ چلو، 60، 70 سال تاں ٻہوں تھوڑی ہے، 2500 سال عمر ہے نوح علیہ السلام دی۔ تے آخری ٹائم پچھا ڳیا، حال سݨا سوہݨا، کیویں گزاری ہے؟ یار، اے تاں پتہ ہی نہیں لڳا گزر ڳئی۔ 2500 سال، 2500 سال۔ او کیویں؟ او آکھے ایویں لڳے جو ہک کمرے، ہک دروازے چوں آیا تے ݙوجھے چوں نکل ڳیا۔ تھوڑے لوگ ہن، چیدہ لوگ ہن، چنیدہ ہستیاں جنہاں دنیا چ رہ کے دنیا کوں ٹھوکر ماری۔ دنیا کوں کھسے دی نوک تے رکھے۔ بیٹھے ہو، چلے ڳئے ہو؟ قرآن گواہ ہیوے۔ کیسے مشرف تے مسعود تے مبارک لوگ ہیوے تساں کہ تہاݙے اماماں جیہا کوئی امام نہیں کائنات۔ میں پوری دیانت اور صداقت نال ٻیٹھا کہ دنیا چ واحد تہاݙا پہلا امام علی ابن ابی طالب ہے، جئیں دنیا کوں آکھے، دنیا، جیندے لالچ اچ پیو پتر کوں مار ݙیندے، بھرا بھرا کوں مریندے۔ دنیا کوں علی آکھے، چا غری غیری۔ میݙا غیر تیکوں پسند کریندے، اسے دا گھر ونڄ وسا، میں علی تیکوں ترائے پکیاں طلاقاں ݙے ݙتیاں۔ میں پڑھدا جبراً ٻیٹھاں، موڈ تہاݙا کوئی نہیں سݨیا۔ اڄ تاں موسم ہی بڑا مزیدار تھی ڳیا۔ ایتھا الدنیا غری غیری۔ دنیا، میݙے دشمن دا گھر ونڄ وسا۔ توجہ۔ میں علی تیکوں طلاق بائن ݙے ݙتی، جیندے بعد کوئی واپسی مراجعت صلح دی، جتھاں یو ٹرن ہی کوئی نہیں۔ زمانہ ہے نا یو ٹرن the اڄ کل۔ غور فرمائے بھائی، مولا علی کائنات اچ واحد ہستی ہن جنہاں دنیا کوں طلاق ݙتی۔ تساں غور نہیں فرما رہے۔ ایسے ہی ایویں ہے یا نہیں؟ سبحان اللہ۔ علی نے دنیا کوں طلاق۔ لفظ آ ڳئے، تہاݙا موڈ ہووے۔ ذرا تہاݙی تھکاوٹ بوریت لاہواں میں تھوڑی۔ ساݙے چوتھے امام دا کیا نام نامی اور اسم گرامی ہے؟ علی۔ کیڑھے علی؟ زین العابدین علی، کیونکہ پہچاݨ راہوے نا، علی زین العابدین۔ کیونکہ ساݙے اماماں چ تاں ترائے علی ہن، علی مرتضیٰ، علی زین العابدین، علی رضا اور چوتھے علی نقی۔ توجہ فرمائی سارے احباب، ایویں نا سائیں؟ اچھا، علی زین العابدین شام تشریف گھن ڳئے۔ کتھاں؟ ملک شام، قطعۂ شام، دمشق شام۔ شام تاں خیر علاقے دا نام ہے، دمشق دارالحکومت ہئی، مرکزی شہر ہئی۔ ہݨ تاں شام چھوٹا جیہا، کہیں دور وچ کوئی شامات سݙیندے ہن، جیندے وچ ہݨ ترائے چار ملک نکلے ہوئے نے وکھرے، جیویں لبنان تھی ڳیا، اردن تھی ڳیا۔ اے کہیں دور وچ اے سارا ہکو شام ہوندا ہئی اور ایکوں شامات سݙیندے۔ یورپ دا نال بارڈر ہے ایندے۔ اے وقت نہیں ہے۔ اور اسے علاقے دے وچ مولا علی نال کجھ لوگ ٻہوں زیادہ محبت کریندے ہن، ہݨ وی کریندے ہن۔ اے جیڑھا ذاکر نہیں پڑھدے جو کجھ ایسے آقا دے عاشق ہن جو ڄمدے ٻال کوں پہاڑ دی چوٹی توں ریڑھ ݙیندے ہن۔ بھئی مر ویسیں تاں دشمن ہے، ایویں پالݨ دی چٹی توں بچ ویسوں۔ توجہ، جے حلالی ہیں تاں وت علی محافظ ہے تیݙا۔ اے اسے علاقے، ناصریہ دا علاقہ ہے اتھاں۔ اے وت کݙاہیں میں تہاکوں سݨائیساں، انہاں لوگاں دی پوری ہسٹری میں ݙسائیساں۔ توجہ رکھائے لوگو۔ شام تشریف گھن ڳئے ساݙے چوتھے امام۔ کیڑھی حالت وچ؟ یزید دے قیدی ہن، پاک مخدرات عصمت بھی نال، ہر پاسوں نیزہ بردار فوج دا پہرا، سرکار دے ڳلے چ طوق، ہتھاں چ ہتھکڑیاں، پیراں چ ٻیڑیاں۔ توجہ رکھائے۔ 1600 یا 1400 میل دا سفر، تھکاوٹ، انتہائی زہری تکلیف دی حالت دے وچ۔ دنیا، جیڑھی دنیا کوں مولا علی طلاق ݙتی، اوں دنیا آکھے کیوں نہ ہووے، دھوکا ݙیواں میں امام کوں۔ توجہ، کیویں ݙیواں دھوکا؟ اوں آکھے میں بݨ ویندی ہاں کڑی، دلہن نوروز۔ دنیا دلہن دی شکل بدل کے، اے شرارے غرارے، ہیرے جواہرات، ڳاہݨاں نال لݙی کے، 16 سنگھار کیتے ہوئے۔ توجہ بھائی، انتہائی حسن و جمال دا پیکر۔ چوتھی سرکار دے سامݨے آئی ہے بازار شام۔ توجہ رکھائے بھائی۔ ہݨ اپݨی طرفوں لک کے آئی ہے، روپ بدل کے، خان جی بھیس بدل کے، جو میکوں سنڄݨیسن نہیں، کڑی بݨ کے آئی ہے۔ پورے مجمع دے وچ وکھری دلہن، جیویں عام عورتاں دے وچ منفرد ہوندی ہے، اے 5-7 لکھ دے مجمع چ وکھری۔ غور فرمائے۔ سرکار دے سامݨے آئی ہے۔ بے نیازی نال ساݙا چوتھا امام کوں ݙیہدا ہے تے فرمیندن، دنیا ہے۔ بور تھی کے سݨدے پئی، بور تھی کے سݨدے۔ حیاتی ہووے، سلامت۔ سبحان اللہ۔ کیا حال ہے؟ فالج ڈھہہ پیاس نا امام دی ڳالھ۔ لنگڑاوݨ لڳ ڳئی۔ لوگ ایں ݙٹھے پئے، کڑی کوں کے تھی ڳئے؟ کمبارا لرزہ براندام۔ توجہ! آہدی آقا، میں تاں اپݨی طرفوں روپ بھیس بدل کے لک کے آئی ہم جو نہ سنڄݨیساں، دھوکا ݙے گھنساں۔ تساں تاں میکوں سنڄاݨ گھدا ہے۔ فرمایا، ہک تاں ہک شرارے دا پردہ ہے، توں 70,000 پردے چیا، ہم اللہ کی آنکھ ہیں۔ اساں عین اللہ ہیں۔ تے حال ݙے، اے ہݨ اتھاں اس بھیس اچ، توجہ، میݙے کول دنیا، تہاݙی حالت ݙٹھم، ترس آ ڳیم، رحم آ ڳیم، ہمدردی جاڳ پئی ایم۔ تاں آقا فرمایا، کائنات دے تاں اساں ہمدرد ہیں، بے سہاراں دا تاں اساں سہارا ہیں، دارین و کونین دا تاں اساں ملجا و مأوا ہیں۔ توں کائنات دے سہارے دا سہارا بݨ کے مینٹل ہسپتال وچ داخل تھی، علاج کروا ݙے۔ کیویں آئیں، صحیح ݙس۔ ݙاݙے تیݙے میکوں بھڄایا ہا۔ کوئی نہیں وے سݨدے ٻیٹھے میں کیا آہدا ٻیٹھاں۔ میکوں ݙتی ایس پکی طلاق۔ تے آکھا، میݙا غیر تیکوں پسند کریندے، اوندا جھڳا ونڄ وسا۔ میں تیݙے کول آئی کھڑی ہاں، توں ایں تکلیف اچ ٻہوں۔ اگر میکوں چا کر نہ قبول، میں اے تیݙیاں ساریاں مشکلات، تکلیفاں منٹ اچ ختم کر ݙیساں۔ بے نیازی نال فرمیندن، عقل دا علاج کر، تیکوں نہیں پتہ پیو ݙاݙے دی طلاق یافتہ نال پتر پوترے دا نکاح حرام۔ ہتھ بلند کر کے ختم قرآن، نعرہ حیدری۔ سبحان اللہ۔ توجہ فرمائی سارے۔ غور فرمایا۔ ایسے باپ دی مطلقہ نال ہو سڳدا نکاح؟ ݙاݙے دی؟ ایسے ہی؟ فرمایا ونڄ شریعت سمجھ ڳیا۔ دنیا کوں ٹھوکر ہر کہیں دے وس اچ نہیں مارنا۔ بندے تاں سرسائی تے لڑدے کھڑے ہوندن، خونی رشتہ دار۔ او کہیں سیاݨے بندے کولوں کہیں پچھا، بھئی کتنے بھرا ہو؟ توجہ رکھائے بھائی۔ اوں آکھے، پہلے تاں ہاسے پنج، تے جیڑھے ݙینہہ دا ابے تے اماں دا مکان ونڈا سے انہاں دے مرݨ دے بعد، ہݨ میکوں پتہ لڳے جو سکا میں ہکو۔ غور ہے میرے کو۔ ایسے ہی جو ہک سرسائی تقسیم نہیں تھیندی، او ساراں بندوقاں کڈھ گھدیاں ہن۔ ہک آکھے میں گھنساں تے ٻئے آکھے۔ او آکھے سکے تاں ہک ٻئے کوں فائدہ ݙیندن، کس نہیں لیندے۔ او آکھے میکوں لڳدے جو سکا میں ہکو ہاں۔ کیا مطلب؟ کہ دنیا کوں دھوکا ݙیوݨ واسطے اڳے پچھے سکے ہوندن، جیڑھے لے مفادات آندن تاں بس سوائے اپݨے ٻئے سارے مترے تھی۔ ٻیٹھے ہو، لڳے ڳئے ہو۔ کوئی مزہ ہی آندا پیا ہوئے یا تہاݙا ٹائم ضائع کریندا پیا؟ توجہ، دنیا چ آیا، خدا بھل ڳیا۔ ایسا ہی مقصد تخلیق و تکوین بھل ڳیا۔ دنیا اپݨی زلف گرہ گیر دا اسیر کر ݙتا۔ بس ہر ویلے کس ݙیندے ہو ہو۔ اے گھننا چا، اے میݙا ہووے، اے میݙا ہووے۔ خدا نے رسی لمبا ݙتی۔ او ہو ہو ہو۔ متاں سمجھ آندی ہووے۔ نہ، مزید تھوڑی۔ یار، خدا 70 ماء دے پیار توں ہی بندہ نال زیادہ پیار۔ غلطیاں نالائقیاں کرو، پیو مریسی کٹیسی، ماء وت ہی پیار کریسی۔ غلطیاں کریندا رہے، دنیاوی لالچ اچ خدا کوں بھلائی رکھا۔ اللہ رسی لمبیندا رہیا۔ بھئی متاں صبح بھلے تے دیگر لے۔ ہے نہیں؟ دنیا دے علاقے چوں نکلنا۔ او جیڑھے لے اوں ݙٹھا ہے بھئی ایندے تاں ولݨ محال ہے۔ ہݨ ہولے ہولے اس امتحان گھنݨے شروع کر ݙتے۔ صحت مند، ہٹا کٹا، کھاندا پیندا، بھڄدا دھرکدا بندہ، اچانک پتہ لڳے، ٹیسٹ کرائے، او بھائی شوگر ہے۔ او ٻیٹھے ہو، چلے ڳئے ہو۔ ہاں سائیں، کیا ہے؟ او کے بھائی نہ گھر ہی تے نہ گھاٹ ہی بچڑا۔ توجہ۔ نہ دین دا۔ اچھا، حکیم کول پہنچ ڳیا، ڈاکٹر کول، کجھ علاج تھی۔ مگر جس وجہ توں بیماریاں آئیاں، او اڄاں ہی ذہن اس پاسے نہیں۔ بلڈ پریشر نکل آیا۔ ڳوانڈ کہیں گندے بندے نال آ ڳئے۔ سنگت نالائق آ ڳئی۔ ٻیٹھے ہو، چلے ڳئے ہو۔ چھوکراں تے اولاد تے بڑا خرچ کیتا، مگر کوئی ݙاہویں توں اتاں نہ ڳیا۔ تساں کوئی نہیں وے سݨدے ٻیٹھے۔ ہیں سائیں، ہر مضمون اچ لڑکے دی سپلی۔ ٹیوشناں رکھ کے ݙتی، لائق لائق استاد اتالیق رکھ کے ݙتی۔ غور فرمائے، وسدا، رسدا، کھلدا، ہسدا، بھڄدا، دھرکدا بندہ ہر پاسوں بے چینی اچ مڑی۔ ہݨ کوئی تھوڑی جئی سمجھ آئی ہے۔ ایسے ہی میݙے اتے کیوں خدا ناراض ہوئے؟ ہک سیاݨے بندے کول ڳیا، ویرݨ، بڑا فٹ ہیں، نہ رزق اچ برکت ہے، نہ اولاد فرمانبردار ہے، نہ بیوی ڳالھ منیندی ہے، نہ رشتہ دار اچھا تعاون کریندن، بیماریاں ویڑھ ڳئیاں۔ کوئی تریاک کریں ہا میݙا، کوئی امرت دھارا ݙسیں ہا۔ اوں آکھے، اللہ تے خلق کیتا ہی اپݨی معرفت واسطے، تے توں پئے ڳئیں دنیا اچ۔ او پئی ہئی رس۔ تے اے تیکوں اس ݙتا ہے الارم، متاں جاڳدا ہووے۔ جاڳ ونڄ، اوکوں منا چا، صلح کر چا۔ او قہار بعد اچ ہے، رحیم پہلے۔ او ہو ہو ہو۔ کوئی نہیں وے سݨدے ٻیٹھے میں کیا ݙساں۔ ایسا ہی جتنیاں جو نالائکیاں کرو ودے نا، تے ہک ݙیہاڑے خالصتاً آ ونڄو اوندے دروازے تے، معاف کر۔ ہݨ تساں بور تھیوݨ لڳ ڳئے ہو۔ بس میں بیان سمیٹ گھدا، بس آخری لفظ، توجہ علم دوست۔ اچھا ہا، بس سائیں، نواں قرآن آ ڳیا۔ اڳے 10 وڄے اٹھیدا ہئی، ہݨ 4 وڄے اٹھدا۔ او تلویں بازار اچ رنگین مصلی گھن آئے۔ غور فرمائے بھائی، بھئی ٻہوں غلطیاں کیتم، 34 داݨاں آلی تسبیح دا کم نہیں، او آملاں آلی، جفاراں آلی، 1000 داݨے آلی تسبیح گھن آئے۔ توجہ بھائی، علم دوست۔ ہیں سائیں، جمعرات قضا کوئی نہیں، شبراتاں، جمعراتاں، صدقے، خیراتاں، دسترخوان ہن۔ توجہ، مگر آزمائش نہیں پئی مکدی، مشکلات توں نہیں پیا نکلدا۔ اسے دوران ہک فقیر ملس۔ یار خدا رس پئے ہم، کیویں مناواں؟ ہݨ میرے کول تکلیفاں برداشت نہیں تھیاں۔ کوئی عبادت میں نہیں چھوڑی۔ جیٹھ ہاڑ دے روزے رکھے، تہجد کوئی نہیں چکائی۔ توجہ، ݙو چار پارے میں روزانہ پڑھدا، 1000 داݨے والی تسبیح میݙے کول۔ مصلے گھس ڳئے، منیدا نہیں پیا۔ توجہ۔ اوں آکھے، اوئے کملا، کیویں ڳیا ہاویں مناوݨ؟ اس آکھے، جی میں آپ ڳیا ہاں۔ عقل دا علاج کر۔ جݙاں وݙی ہستی نال منیوا کریدا نا یا معافی منگیدی ہے، اکلا نہیں ونڄیدا، سفارش نال ونڄیدا۔ اوئے ہوئے ہوئے۔ کس نال؟ سفارش نال۔ سفارش دی سمجھ آئی ہے؟ وسیلے نال۔ ڈائریکٹ نہیں ونڄیدا، سدھا نہیں ونڄیدا۔ سفارش، وسیلہ، تے وسیلہ ہی اوندا دشمن نہ گھن ونڄے۔ نہیں تاں جیڑھی تکلیف نس ݙتی، اوہی آندی پئی ہے۔ اوکوں گھن ونڄ، جیڑھا سب توں زیادہ اوندی ذات کوں پیارا ہے۔ جنہاں دی سفارش، او رحمان، او رحیم، او کریم، خالی نہ ولا۔ اوکے، سمجھ نہیں آندی، او کیڑھی سفارش؟ اوں آکھے، اچھا، اے ݙسا بھلا توں کون ہیں؟ اوں آکھے، جی میں آدمی ہاں۔ اوئے، اساں سارے آدمی ہیں نا یار۔ آدھے نہیں بھئی اڄ مجلس اچ چوکھے آدمی ہیں۔ ہیں سائیں؟ آدمی۔ اچھا، اے توں آدمی کیوں ہے؟ کہ میں آدم دا جو لڑکا ہاں، آدم دی جو نسل ہاں، آدم دی نسبت نال میں آدمی۔ آدم زاد، آدم دا پتر۔ غور ہے۔ اوں آکھے، جی آدم دا ہی پتر ہے، تاں وت میݙے کول پچھدا کھڑیں سفارش کیوں؟ ذرا تاریخ اچ پڑھ کے ݙیکھ چا، جݙاں آدم اللہ کوں منایا ہا تاں کون سفارشی ہا؟ سبحان اللہ۔ غور ہے، آدم جݙاں منایا ہئی خدا کوں، اے سائیں، اوں آکھے توں ݙسا چا، اوں آکھے تفاسیر بھریاں پیاں، شیعہ مسلک دیاں کتاباں بھریاں پیاں کہ آدم جݙاں اللہ کولوں معافی منگی، توبہ آدم یار، کتاباں بھریاں پیاں۔ پتہ کیندی سفارش آئی؟ بارگاہ الہی اچ کھڑن تے آہدے کھڑن، بمحمد و بعلی و بالسیدہ و بالحسن و بالحسین۔ پنجاں دا واسطہ ݙتا، ساریاں تکلیفاں، پریشانیاں، ٻولو، ایسے ہی معلوم ہویا، اللہ کولوں معافی وی منگݨی ہے غفلتاں دی، ڈائریکٹ نہیں بھڄ پووݨا۔ آل محمد دے دروازے تے کہ آقا، اساں تاں اس قابل نہیں، ایݙی وݙی ذات کول ونڄوں، تساں ساݙا وسیلہ بݨو، ساݙی سفارش۔ اس دا نام ہے توبہ۔ کیا ہے سائیں؟ توبہ۔ قرآن اچ ہک پوری سورت اللہ نازل کیتی، جیندا نام ہے سورہ توبہ۔ وݙی ساری سورت 129 آیات تے مشتمل۔ اور پتہ ہے اللہ کیا آکھے؟ مثال قرآن اچ کیا ݙتی؟ اللہ آہدے، توبوا الی اللہ توبۃ نصوحا، کہ توبہ کرو، پکی توبہ، نصوحے آلی۔ نصوحہ ہک عرب دا بندہ ہئی، نائی ہئی، حجام ہئی، ٻہوں وݙا گناہگار ہئی۔ ہݨ میرے کول وقت نہیں جو میں ݙساں اس دیاں نالائقیاں۔ تے جیڑھلے اس توبہ کیتی، ایݙی خالص کیتی جو اللہ قیامت تک نصوحے دا ناں قرآن اچ لکھ کے مثال بݨا ݙتی، جو توبہ کرݨی وے تے نصوحے آلی توبہ کر۔ غور فرمایا سارے احباب نے۔ ایسے ہی بچپن ہی سݨدے نا وے توبۃ نصوحا، کن نہیں پکڑے نا، سائیں میری توبۃ نصوحا ہے۔ غور فرمائے، اے ہک ٻہوں وݙا گناہگار ہئی، ٻہوں وݙا، بڑا وݙا سرکش تے باغی ہئی۔ تے جیڑھلے نصیب جاڳے ہس، اوندی توبہ ماڈل بݨ ڳئی، اوندی توبہ نمونہ تے مثال بݨ ڳئی۔ چوتھی سرکار دی دعائیں آلی کتاب صحیفہ کاملہ اچ ہک وکھری دعا ہے جیڑھی توبہ نال متعلق ہے۔ اور مولا علی نے پنج چھ شرطاں ݙسیاں توبہ دی۔ اے نہیں جو سویرے توبہ تے شام ویلے، ہاں سائیں جی، نہ، ماضی تے شرمندگی، آئندہ احتیاط۔ تے کہیں دی کا شے ݙیوݨی ہے، او پہلے ادا کرݨی پوسی۔ اے ذرا اوکھی ڳالھ تے۔ توجہ، قرآن سورہ توبہ، قرآن توبہ نصوحہ دا تذکرہ۔ ساݙے مہاری امام نے توبہ دی دعا ݙسی۔ شاہ نجف نے توبہ دے شرائط ݙسے پنج چھ۔ میں بڑے عقیدت مند لوگ ہیں۔ اے شہزادہ میں توں پہلے مجلس پڑھدا کھڑا ہے۔ میں انہاں کوں شہزادہ آہداں۔ اے وݙے سائیں دی اولاد ہن، سائیں سید علی شاہ۔ تے تہاݙے پیر اصحاب دے بلوچاں دا وی ہک بڑا اعزاز ہے کہ پراݨے ذاکرین دی سب توں خوبصورت تے تحقیقی تاریخ خلعی صاحب نے لکھی ہے، جیڑھے تہاݙی برادری دے۔ ٻیٹھے ہو، چلے ڳئے ہو؟ انہاں اپݨی زندگی اچ ملتانی مرثیہ لکھا، جیندے وچ ایں خاندان دا تذکرہ ہے اور ٻہوں وضاحت نال۔ ناراض ہو ڳئے ہو؟ تساں تاں انہاں لوگاں کوں سݨے۔ اے میں ایں ٻچے کوں دعائیں ٻیٹھا کریندا۔ بھئی، اے انہاں وݙے لوگاں دی نشانی ہے۔ سائیں سید علی شاہ دی، خادم حسین دی، ملازم حسین دی، محسن علی شاہ دی۔ غور ہے میرے بیان تے؟ ہیں سائیں؟ تے تہاݙے وچ پڑھݨا تے تہاݙا توجہ نال سݨنا، اے تاں اعزاز توں گھٹ نہیں۔ تے وت گھر دے ذاکر آہدے نہیں بھئی گھر دی مرغی ݙال برابر۔ ہیں سائیں؟ تے محبت ہے تہاݙی، تہاکوں سائیں آباد و شاد رکھے۔ توبہ تاریخ بھری پئی، قرآنی توبہ، احادیث توبہ، معصومین دے ارشادات و فرامین و اقوال زرینی توبہ۔ مگر یقین کرے، تاریخ انسانیت وچ ہک ایسی توبہ دا وجود ہے جیڑھی ساریاں توبہ تے چھا ڳئی ہے۔ قیامت تک جݙاں کتھائیں توبہ دا تذکرہ ہوسی، اے ساراں توں پہلے توبہ آسی۔ کیڑھی توبہ؟ توبہ جناب حر۔ کیا سݨو گے؟ کتنے مشہور شہیدین کربلا دے تعداد؟ 72۔ انہاں چ بنو ہاشم کتنے؟ 18۔ باقی کتنے بچے؟ ہیں سائیں؟ پکی ڳالھ ہے؟ سلامت رہو۔ 54۔ بنو ہاشم نال تاں کہیں دا جوڑ نہیں مثال۔ ایویں ہے یا نہیں؟ باقی جیڑھے 54 ہن، انہاں 54 چوں ݙو شہید افضل ہن، یا حبیب یا حر۔ ہائے، ہائے، ہائے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ کون؟ یا جناب حبیب یا جناب حر۔ انہاں ݙو چوں زیادہ شان کہیں دا ہے؟ اے اڄ تک محققین فیصلہ نہیں کر سڳے۔ لیکن ہک ڳالھ تے میں وݙا سوچا ہی وے۔ کم جو ساݙا پڑھݨا لکھݨا، ٻیا کیڑھا کم ہے؟ ہر ویلے پڑھدے لکھدے ہیں تے سوچیندے رہندے ہیں۔ کیا؟ کہ حبیب دی وݙائی تاں سمجھ اچ آندی ہے۔ نبی دا صحابی ہے، مولا علی دا صحابی ہے، امام حسن علیہ السلام دا صحابی ہے، امام حسین علیہ السلام دا۔ یعنی چار باکمال تے بے مثال حجتاں دا بیک وقت صحابی۔ چوتھی ڳالھ اے، پنجویں ڳالھ اے کہ حبیب کوں مولا خط لکھ کے سݙے۔ سپیشل ہر کہیں کوں نہیں سݙا ویندا۔ ایویں ہے یا نہیں؟ ایویں ڳالھ ہے۔ ٻئی کیڑھی ڳالھ ہے کہ حبیب ٻڈھڑا ہے۔ کوئی وی ٻڈھڑا ہووے، اوندی جوان توں عزت زیادہ ہوندی ہے۔ بزرگی عزت ہے نا بابا۔ حبیب کول تاں اتنیاں فضیلتاں ہن جو سارے اصحاب توں ودھ ہے۔ مقدر تاں حر دن نا، جو آئے ہک لحظے واسطے ہے ہی جوان تے حبیب دے برابر کھڑے۔ کوئی سمجھ آئی وے؟ ایسا ہی ہک لمحے واسطے آوݨا تے جئیں دریا کوں عبور کر کے حبیب حبیب بݨا ہا، او ہک لمحے چ عبور کر ڳیا۔ سارے شہداء، اے سچ ہے کہ حبیب دی قبر وکھری ہے۔ ٻئے شہید سارے کٹھے، حبیب وکھرا۔ لیکن ہے حسین دے حرم دے وچ نا، باب القبلہ چوں آؤ، پہلے حبیب وت نا۔ حسین دے کول ہے نا، ایویں ہے یا نہیں؟ حر 5-6 کلومیٹر پرے۔ ہݨ پرے کیوں ہے؟ ہݨ اے تاں امام دی مرضی بغیر ہو سڳدا ہے دفن؟ ہݨ اے کیوں ہے؟ اوں کیوں دے وچ ہک وجہ اے ہی ہے کہ اب اگر حر ساراں دے کٹھے دفن ہوندا تاں لوگاں کوں حر دے وکھرے شان دی سمجھ نہ آندی۔ حسین وکھرا دفنا کے دنیا کوں ݙسائے جو بندے 5-6 کلومیٹر پندھ کر کے ویسن، اتنا سفر ویندے آندے تے اتھاں راہندے سوچیندے راہسن کیݙے شان دا مالک ہائی او۔ کوئی سمجھ آئی وے؟ ہیں سئیں؟ بڑا عرصہ بحثاں رہیاں محققین اچ، بھئی ٻہوں وݙا گناہگار ہے، پتہ نہیں معافی ملی اس یا کوئی۔ کیا سݨا بھئی؟ ہیں سئیں؟ تھوڑا جیہا ذہن بݨاؤ نا کربلائی کوں۔ کیڑھا گناہ ہئی حر دا؟ دنیا توں سب توں وݙا گناہ ہئی۔ دنیا چ اتنا وݙا گناہ کوئی نہیں ٻیا جیڑھا حر کول ہا۔ کیڑھا؟ کہ جنگلاں چ نبی دیاں دھیاں کوں روایس۔ کوئی نہیں سو روایا۔ اے جیڑھلے منظر شراف تے حسین دے گھوڑے دی واڳ نپی اس، تے حسین دا گھوڑا جو رکا، ساراں دیاں سواریاں رک ڳئیاں نا۔ مستورات دے اٹھ محمل رک ڳئے۔ پچھے، میݙی سیݨی فضہ، میݙا بھرا کیوں نہیں پیا ٹردا؟ سیݨ فرمایا، حر حسین دے گھوڑے دی واڳ نپی۔ اتھائیں تاریخ آہدی ہے، بی بی اتنی رنی ہے جو چہرے تے موت دی زردی آئی ہے۔ تے آکھس، ہیں فضہ، اڄاں تک کربلا آئی نہیں تے میں اتنی غریب تھی ڳئی ہاں۔ تہاݙا دل کوئی نہیں تاں میں بس کافی، دعا میں۔ اے تھوڑا گناہ ہے؟ جنہاں ہستیاں واسطے اللہ کائنات خلق کیتی ہے، انہاں کوں رواوݨا چھوٹا گناہ ہے؟ اس توں کوئی وݙا گناہ ہو سڳدا ہے؟ تے اوہی اس پاک گھرانے دے مرد نہیں، انہاں کوں روایس جنہاں دے رووݨ تے عرش ہلدا ہے۔ جیڑھیاں محمد جیہے نانے دی قبر تے ݙینہہ دی روشنی اچ کݙاہیں نہیں۔ تاں تاں وݙے وݙے عالم پوری زندگی بحثاں کریندے ٹر ڳئے، بھئی ایݙے وݙے گناہگار کوں کیویں معافی مل سڳدی؟ ایران دا بادشاہ ہے، شاہ اسماعیل صفوی نام ہے۔ کئی مہینے، مومن بندہ ہے، شیعہ ملنگ عزادار ہے، ایران شیعیت کوں بڑا عروج پہنچایا۔ کئی مہینے ایندے دربار اچ بحث چلدی رہی۔ وݙے وݙے پڑھے لکھے عالم سائیں کتاباں دے اٹھ لݙ کے گھن آون۔ او آکھے، یار، تساں سچ آہدے وے، شہید ہی ہوئے حسین دی سنگت۔ حسین ایندے آوݨ تے خیمہ چھوڑ کے کافی قدم اڳاں آ کے استقبال ہی کیتے۔ وت ہی حر مطمئن ناہی تھیندا جو گناہ وݙا ہے میݙا، پتہ نہیں حسین دلوں معافی ݙتی ہے یا نہیں۔ سیݨ قنات دے بوہے تے کھڑ کے آکھا، حر بھرا، بنت علی دا سلام ہووے۔ شاباش، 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 شاباش۔ لیکن اے عادت نہیں۔ ساریاں ڳالھیں سچ ہن، لیکن جیڑھے ویلے میں ایندا گناہ ݙیہدا نا، انہاں کوں روایا، جنہاں دا رووݨ عرش ہلیندا ہے۔ یار میں نہیں منیندا، نہیں، میں نہ تہاݙی تاریخ منیندا، نہ تہاݙیاں کتاباں۔ میں عزادار ہئی نا، سیݨی دا ٻہوں وݙا شان ہے دل دماغ وچ۔ او آہدے ایݙا وݙا گناہ کر کے وت معافی، میں نہیں۔ مہینے گزر ڳئے، بحثاں پکا تھی۔ میں سیاݨا وزیر ہے، آکھے بادشاہ سلامت، اگر حر کوں معافی مل ڳئی ہے نا، قبول ہے معافی، تاں حر قبر زندہ ہوسی۔ قبر کھلیندے ہیں چا؟ اے جیڑھا موجودہ عراق the border ہے، تݙاں اے کوئی نہیں، یا ایران دا، اے تݙاں سارا ایران دی سلطنت ہئی سا۔ توں آپ بادشاہ ہیں، تیکوں کون روک سڳدا ہے؟ اگر حر دا خون بدن اچ ہویا تازہ ہونی، تاں سمجھیں بھائی حر زندہ ہے، شہید ہے تاں زندہ ہے۔ حسین ایکوں معافی ݙے ݙتی، یعنی معافی قبول۔ مرݨ دے بعد جو زندہ خون چلدا پیا سے تاں معافی مل۔ جے نہیں تاں وت مردہ حسین کوئی نہیں معاف کیتا۔ چونکہ مرݨ دے بعد عام بندے دا خون سک ویندے، رک ویندے، ختم تھی۔ تاریخ آہدی ہے 858 سال گزر چکے ہیں حر کوں دفن تھئے۔ او پورا علاقہ جمع غفیر کٹھا تھئے۔ ہݨ ثبوت پئے ݙیہدن حر دی معافی قبول ہے یا نہ۔ قبر کھولن 850 سال بعد، تے کوئی قبر اچ کٹھیاں ہن خوشبوواں، تے کورا کفن، ایویں اے ہݨ دفن تھئے، تے چہرے تے نور، ایویں لڳدے جیویں بندہ ستا پئے۔ صفوی اسماعیل بادشاہ آہدے، ظاہری نشانیاں تے ݙسیندیاں جو توبہ قبول ہے۔ ایݙا عرصہ تے ایݙی سوہݨی حالت ہے، لیکن اے کیویں پتہ لڳے، ݙیکھاں خون ایندے بدن اچ تازہ ہے یا سک چکا ہے؟ وزیر آہدس، تیکوں نہیں پتہ؟ جیڑھے ویلے آخری ٹائم کربلا ݙاہویں والے ݙینہہ حسین دی لاش چاوݨ آئے ہن، لاش چائی بعد اچ آنے، پہلاں ایندا سر مٹی توں چا کے گوݙے اپݨے تے رکھا امام، تے اپݨی عبا نال یا عمامے دے لڑ نال ایندے چہرے توں مٹی صاف کیتی ہن۔ تے حر اتھائیں رنا ہئی۔ آقا فرمایا ہا، زخماں دی تکلیف ہے؟ اوں آکھیا، نہیں مولا، گناہ وݙا کیتا۔ گناہ وݙا کیتا۔ میں مطمئن نہ پیا تھیندا۔ ݙیکھاں میݙی معافی ہوئی ہے یا نہیں۔ اس ویلے امام ایکوں مطمئن کرݨ واسطے ایندے متھے تے لڳا ہا تیر دشمن دا، اتھوں آئی خون جاری رکدا نہ۔ امام اپݨی جیب وچوں اپݨی ݙکھے پاسے والی ماں دا رومال کڈھا ہے۔ صدقہ، ماتم تیݙے مذہب وچ عظیم عبادت ہے۔ تساں تاں سکھائے زمانے کوں جو عزاداری حسین کیا طریقے نال۔ حسین ایندے متھے تے پٹی ٻدھی ہئی۔ فرمایا، اس توں کوئی وݙی عزت ہی ہوسی کہیں کول جو ݙو جہاناں دی سہݨ دا رومال میں تیݙی پیشانی تے۔ وت حر کوں یقین آ ڳیا جو ہݨ میݙے اتے سائیں راضی تھی ڳئے۔ فرمایا، ایہو رومال کھلیندے ہیں چا؟ اگر اوں متھے آلا زخم ہویا تازہ تے خون وہندا پیا ہویا تے حسین معافی ݙے ݙتی ہے۔ اے میں پاک منبر تے پوری دیانت نال ٻیٹھا۔ 858 سال بعد پٹی جو کھولی نے، خون ایویں فوارہ مار کے۔ سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ میں اڄ توں 10، 15 سال پہلے جناب حر دی زندگی تے کجھ تحقیقی کم کیتا، جیڑھی میݙی لیاقت ہے۔ اپݨی لیاقت مطابق ہی بندہ کریندا ہے نا۔ اور او میݙے کول تحریری مسودے دی شکل اچ ہے، مخطوطہ قلمی۔ میݙے معلومات مطابق حر امام حسین علیہ السلام توں 7، 8 سال عمر اچ چھوٹا ہا۔ کیا سݨائیے؟ 7، 8 سال امام توں حر چھوٹا۔ اور 50 سال دے قریب حر دی عمر ہئی کربلا۔ امام حسین علیہ السلام دی 57 سال ظاہری عمر ہے۔ میݙے علم مطابق، میݙی تحقیق مطابق، خیر، تحقیق تاں وݙا لفظ ہے، میں تاں ایݙا وݙا نہ پڑھا ہویا، میݙے معلومات مطابق، ایویں لفظ منہ نکل ڳئے، معافی منگساں تحقیق آلا، پوری زندگی اچ حر دیاں ملاقاتاں حسین نال صرف ترائے۔ کتنیاں؟ پہلی ملاقات جݙاں حر ڄما ہا۔ اور تاریخ آہدی ہے حسن حسین دا بچپن ہائی، حج تے تشریف گھدی ویندے ہن۔ رستے تے حر دے والدین دا گھر آیا ہائی، جیڑھے ٻڈھڑے ہن تے بے اولاد ہن، ٻڈھیپے تک اولاد نہ تھئی۔ حسن حسین اتھاں رات ہی گزاری تے سہی کڈھی۔ انہاں میاں بیوی ساری رات حسنین کریمین دے پیر گھٹے، ہتھ دھوائے، کھاݨے ݙتے۔ وݙے لے ٹردے لے کریم کربلا آکھا، چا، کرم دا سمندر تیݙے گھر مہمان ہے، وقت ہے کجھ منگ۔ ہتھ ٻدھے سر جھکایس، آہدے ٻیا کجھ نہ منگدا، خواہش ہئی میݙا ہک لڑکا ہووے ہا۔ فرمایا، ٻہوں جلدی تیکوں اللہ پتر ݙیسی۔ تاریخ آہدی ہے، تھوڑا جیہا وقت گزرا، حسن حسین ہی حج توں واپس تشریف گھن آئے مدینے، جو امام حسین علیہ السلام کوں نوکر آ ݙسا، حضور، کوئی ٻڈھڑا بندہ ہے تے نال ٻڈھڑی عورت ہے، سفید کپڑے چ ٻچہ لپیٹا ہویا نے۔ مولا کافی دیر دے ٻاہروں انتظار اچ آئے۔ میݙے آقا تشریف گھن آئے، اے پہلی ملاقات حر نال امام۔ اس تعارف کروایا، میں فلاں بندہ، ریاحی قبیلے دا سردار ہاں۔ حج تے تشریف گھدی ویندے ہاوے، اساں تہاݙی خدمت کیتی ہئی، تہاݙا کرم دا دریا جوش اچ آیا، اساں اولاد دا سوال کیتا، تہاݙی دعا دے صدقے میکوں اللہ پتر ݙتا ہے۔ اے ذرا ایندے سڄے کھٻے کن اچ اذان اقامت ہی آکھو تے ایندا ناں ہی رکھو۔ امام حسین علیہ السلام ایندے کناں اچ اذان اقامت ہی آکھی تے ناں ہی رکھا تے فرمایا، انت حر فی الدنیا والآخرہ، توں دنیا چ ہی حر ہیں، آخرت چ ہی حر ہیں۔ تاریخ آہدی ہے، اتھاں ہک ڳالھ ہی وے بڑی گریے والی۔ امام نے ایویں ہتھاں تے حر کوں چایا تے مسلسل ٹکٹکی بݨ کے ایندا چہرہ ݙیہدے رہے۔ حر دا ٻڈھڑا پیو ݙیکھے تاں کجھ دیر دے بعد حسین دیاں ہنجوں تر آئیاں تے ہنجوں جو لڑھیاں نا، حسین دا چہرہ پس ڳئے، پیراں تے ڈھائے پئے۔ حضور، تساں امام ہیوے، کوئی ٻچہ دنیا تے ڄمے تہاکوں پتہ لڳ ویندے، تہاݙا دوست ہوسی یا دشمن ہوسی۔ آقا، رو جو پئے ہیوے، میݙا خیال ہے تہاݙا ہوسی دشمن، میکوں حکم ݙیو، اڄاں مٹھ مٹی دی میکوں اتھائیں ختم کرینداں۔ ٹھڈا ساہ بھر کے فرمیندن، اس دی دشمنی نہیں، میکوں اپݨی غربت پئی رویندی۔ شاباش، شاباش، شاباش۔ جی، جی، جی۔ آقا، کیہو جئی غربت؟ فرمایا، جݙاں آخری دفعہ میݙے کول آسی نا، میں بے وطن ہوساں، میں پردیس اچ ہوساں، میݙے سارے رشتے ختم ہو ڳئے ہوسن، نہ بھرا، نہ پتر، نہ بھتریجے، نہ بھݨیجے، نہ داماد، نہ مہمان۔ میں روندا اس واسطے ہاں، ایہو جئی غربت اچ میݙے بوہے تے مہمان بݨسی نا، جو ٻئی خدمت تاں رہ ڳئی اپݨی جھا، مہمان نوازی، میں ایکوں سادہ پاݨی وی نہ پلا سڳساں۔ صدقہ، صدقہ، صدقہ۔ تاریخ آہدی ہے، اے پہلی ملاقات ہئی میݙے آقا دی حر نال۔ وقت گزرا، زمانے بدلے، رتیں تبدیل ہوئیاں، حالات اچ تغیر تبدل آیا۔ حر فوج دا وݙا افسر ونڄ لڳا۔ اسے دوران مظلوم حسین توں وسدا گھر چھٹ ڳیا۔ 28 رجب کوں ادھ رات ویلے کݙاہیں نہ ٹرݨ آلیاں کوں نال گھن کے روندا ہویا حسین نانے دے شہر اچ ٻاہر آیا۔ 3 شعبان کوں مکہ پہنچا۔ 4 مہینے حسین اللہ دے گھر اچ رہے۔ ہر کہیں حج پڑھا۔ کعبہ دا متولی روندا ہویا خانہ خدا اچ ٹر پیا۔ او میں صدقے تھی پوواں۔ ابن زیاد گورنر ہئی کوفے دا، اوکوں پتہ لڳا حسین مکہ چھوڑ ݙتے، عراق دے سفر دو ٹر پئے۔ اس پورے جرنیلاں کوں سݙا، فوج جتنی آکھو میں ݙینداں، ونڄو حسین دا راہ روکو، حسین کوں مرضی نال نہ ونڄݨ ݙیو، میݙے کول گھن آؤ، دربار اچ کوفہ گھن آؤ۔ تاریخ آہدی ہے، کنب ڳئے افسر، حسین دا راہ روکݨ، ساݙے وچ ہمت نہیں، ساݙے وچ جرات نہیں۔ تاریخ آہدی ہے، جݙاں کہیں حامی نہ بھری، ابن زیاد گورنر کوفہ آکھا، حر، 1000 فوجی کوں نال لا، میݙا حکم ہے، توں افسر ہیں ساݙی فوج دا، حسین دا راہ روک۔ او میں صدقے تھی پواں۔ اڳلے لفظ ایہو جہے آ ڳئے۔ باقی دیر ہو ڳئی، تہاݙی محبت وچ میں پڑھدے ہیں۔ میرا خیال ہے ٻیا ذاکر ہی خیر آئے۔ چلو آ ویسی تاں میں مکا ݙیساں اتھائیں۔ ہے سائیں؟ آئے کھڑے؟ بس میں سمٹیندا پیا ہوں، کوئی بھیج ݙیو، کوئی پہلے ݙسو۔ اچھا، میں اس توں تھوڑا پڑھاں۔ اچھا، او میں صدقے تھی۔ آباد رہو، آباد رہو۔ آ ونڄو۔ پورا تاں قیامت تک نہیں ہو سڳدا، پراݨے سݨݨ والے وی سوہݨیاں ڳالھیں کیتیاں کرو۔ بس جیڑھا نصیب اچ ہے، جیڑھا سائیں چاہندن، اے وی راز الہی ہے جو اے ذکر اللہ ایسے رنگ اچ رکھے جیندی نہ کوئی انتہا ہے تے نہ جیندے کولوں بندہ رڄدا ہے، ورنہ رک ڳیا ہووے ہا۔ اللہ ایسا تجسس رکھے، جیڑھے لے پڑھو ایویں لڳدے اے ہݨ حسین مدینہ چھوڑے، اے ہݨ حسین دا راہ آ روکے حر۔ ایݙو حسین مکہ چ ٹرے کربلا دو، اݙو کوفے چ حر 1000 دا دستہ گھن کے حسین دا راہ روکݨ آیا۔ تاریخ آہدی ہے کربلا توں 114 میل، 14 میل اڄاں رہندے ہن جو حر حسین کوں آ گھیرے۔ آقا نے قافلہ روکا، بھئی کوئی فوج آ ڳئی۔ محملاں توں مستورات لتھے، خیام نصب ہوئے۔ آؤ، آؤ، سلامت رہو۔ فرمیندن، عباس، اصحاب کوں نال لا، ونڄ پتہ کر کون ہن، کیوں آئے؟ تاریخ آہدی ہے، ہلی ہے اوں ویلے منزل شراف دی سرزمین، جیڑھے لے آندے حر دے لشکر کوں پرے توں عباس آکھے، رک ونڄو، اساں ہکلے نئیں، ساݙے نال نبی دیاں دھیاں ہن۔ ماتم تیݙے مذہب وچ عظیم عبادت ہے یار۔ کچھی وچ پڑھو۔ سبحان اللہ۔ اڳاں آوݨ دی کوشش نہ کرائے۔ جو بھی ہو، کوئی بھی ہو، سردار ہو، جرنیل ہو، رک ونڄو اتھائیں۔ تاریخ آہدی حر دا لشکر اتھائیں رک ڳئے۔ جناب عباس، اے گھوڑاں توں لہہ پئن سارے اٹھاں توں۔ 1000 بندہ ہائی حر نال منزل شراف تے۔ پچھے عباس، کون ہے؟ آہدے میں حر میݙا نام ہے، ریاحی قبیلے دا آدمی ہاں، ابن زیاد دی فوج دا جرنیل ہاں، تے حسین دا راہ روک کے کوفے گھن ونڄݨے۔ تاریخ آہدی ہے، جتنی دیر حر ٻلیندا رہے نا، جناب غازی ایندا چہرہ ݙیہدے ہن، وت 1000 سپاہی کوں ݙیہدے ہن، وت حسین انہاں دے اٹھ تے گھوڑے ݙیہدے ہن۔ حر وی، حر کوں زور لاوݨا پوندا ہائی ڳالھ کرݨ واسطے۔ کجھ سپاہیاں دے چہرے تے عباس موت دی زردی ݙٹھی، تے کجھ اٹھ گھوڑے حسین ڈھاندے تے پوندے اٹھیندے ݙٹھے۔ عباس آہدن، بس ٻئی ڳالھ دی ضرورت نہیں، پہلے اے ݙسا کہ جیڑھے کمبدے کھڑے ہیوے تے تہاݙے چہرے زرد ہو چکن، اے ساݙے رعب توں یا کوئی ٻئی ڳالھ ہے؟ آہدے حضور، تہاݙا رعب ہی ہے ہاشمی خاندان دا۔ آہدا تاں شرم ہے، لیکن نہیں ݙسیندے تاں جنگل اچ مر ویسوں، ساݙے تاں دفناوݨ والا ہی کوئی نہ ہوسی۔ فرمیندن، تیکوں نہیں پتہ؟ ساݙے خاندان توں وݙا کریم خاندان ہی نہیں بݨایا اللہ۔ اساں تاں دشمناں کوں شربت پلیندے رہے ہیں۔ ݙسا، کیا ہے تہاکوں؟ آہدے جناب، کجھ ݙیہاڑاں توں جیڑھا پاݨی بھر کے ٹرے ہاسے نا، پاݨی تھوڑا ہئی، لشکر زیادہ ہئی، ساݙا پاݨی ختم ہو ڳیا۔ آقا شرم آندے، ہکے تہاݙا راہ روکݨ آئے، میں تہاݙے کول سوال کراں۔ ہک لفظ میں آہداں، ہے میݙا وعدہ، میں پڑھ گھدا، زندگی دا سامان۔ اس ویلے عباس اپݨے اصحاب دو ݙٹھے تے فرمیندن، ہݨ سمجھ آئی ہیوے؟ ݙو منزلاں پہلے حسین کیوں آکھا ہا جو پاݨی زیادہ بھر گھنو؟ تے ہک صحابی پچھا ہا تے میݙے سردار آکھا، ہو سڳدے کوئی سفر اچ مہمان تسا آ ونڄے۔ سبحان اللہ۔ فرمیندن، میکوں اجازت نہیں، میݙا سردار موجود ہے، میں عرض کرینداں تہاݙی طرفوں جو فیصلہ ہوسی، اگر پاوݨی ݙیوݨا ہوسی تاں میݙا سردار اجازت ݙیسی تاں ݙیسی۔ منبر دی قسم ہے، واپس آ۔ رستے جناب عباس اصحاب توں پچھے، تساں کیا آہدے ہو، پاݨی ݙیوں یا نہیں؟ عباس دے قدماں تے ڈھائے پئن، آہدن، مولا، دشمن کوں پاݨی ݙیوݨا مناسب نہیں۔ میں آہداں لفظ ایہو جہے ہن، میں پڑھ گھدے، زندگی دا سامان غم ہے۔ پرے عباس اصحاب کوں روکے۔ ہک کلے جناب عباس امام مظلوم دے خیمہ چ آئے۔ غازی آہدن، جݙاں میں سردار دے خیمہ چ آیاں، میں ݙٹھے مٹی تے حسین جھولی بݨا کے ٻیٹھے۔ جھولی خالی نہیں، حسین دی جھولی اچ 4 سالاں دی معصومہ کھڑی ہے۔ نکیاں نکیاں ٻاہیں بابے دے ڳل اچ حمائل ہن، ہولے ہولے پچھدی ہے، بابا، منزل آ ڳئی ہے؟ صدقے تھیواں، صدقے تھیواں۔ آہدے ٻیٹھے، نہیں میݙی دھی، اڄاں کربلا رہندی ہے، 114 میل۔ بابا وت رک کیوں ڳئے؟ دھی دیاں چوٹیاں چمدن، پیار دیاں ڳالھیں وی کرن۔ آہدن، کوئی دشمن ہن جنہاں آ کے ساݙا قافلہ روک، تہاݙا چاچا پتہ کرݨ ڳئے جو کون ہن تے کیوں ساݙا راہ روکیا۔ پیو دی دھی دیاں ایہے ڳالھیں جو جناب عباس سلام کیتے۔ فرمیندن، حسین غازی کون ہن؟ فرمایا، ابن زیاد فوج بھیجی ہے، سردار جرنیل حر ہے۔ کیویں آئن، تہاݙا راہ روک کے کوفے نیوݨا چاہندن۔ غازی، وت میݙے خیمہ چ کیوں آئے ہو؟ عباس آہدن، تسے ٻہوں ہن، ہک لحظہ پاݨی نہ ملا، حیوان ہی مر ویسنے، 1000 بندہ ہی مر ویسی۔ ممبر دی قسم ہے، اوں ویلے معصومہ بابے دی جھولی چھوڑ ݙتی ہے۔ آہدی ہے، بابا او ڄاݨن دشمن ہن، ٻیا کوئی نہ ݙیوے، میݙے حصے دا پاݨی ݙے۔ میݙے کولوں برداشت نہیں تھیندا جو کوئی تسا مرے۔ جی۔ سبحان اللہ۔ جی۔ آباد، آباد۔ کریماں دی اولاد ہی کریم ہوندی، کریماں دے ٻچے ہی کریم ہوندے۔ سبحان اللہ۔ آباد۔ جی، مجال ہے بابا، مجال ہے بابا۔ جی، گھر جو ہے، محبت ہے تہاݙی۔ جیڑھے لے جناب عباس آکھے، ہک لمحہ، جی، میں نوکر ہاں اکبر خان، پاݨی نہ ملا، 1000 بندہ مر ویسی، حیوان ہی مر ویسن، اٹھ گھوڑے ہی مر ویسن۔ شہزادی پاک بابا دی جھولی چھوڑ ݙتی۔ آہدی ہے، بابا او ڄاݨن دشمن ہن، میݙے کولوں انہاں دی تریہہ برداشت نہیں تھی۔ بابا، میں کربلا تک پاݨی نہ منگساں، جے ٻیا کوئی نہ ݙیوے تاں میݙے حصے دا پاݨی ݙے۔ ممبر دی قسم ہے، اوں ویلے امام مظلوم آکھے، میݙی دھی سفارش کیتی۔ ہائے، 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 ہائے۔ اشارہ، اشارہ مصائب دا۔ فرمایا، میݙی پیاری دھی سفارش کیتی، بھاویں اپݨے پیوݨ دا نہ بچے، میݙی پیاری دھی دی سفارش ہے، جتنا پیون پاݨی ݙیو چا۔ ممبر دی قسم ہے، ہر کہیں رڄ رڄ پیتا، حتیٰ کہ اوں ویلے تک حیواناں دے سامݨے برتن نہیں چائے، جب تک حیواناں منہ نہیں ہٹایا، ترائے دفعہ پی ڳئے۔ ایہا وجہ ہے جݙاں 10ویں دے ݙینہہ جناب عباس پاݨی بھرݨ آئے، آہدن، یزیدیو، پاݨی ݙیو نہ ݙیو، تہاݙی اپݨی مرضی، پہلے ہک ڳالھ دا جواب ݙیو۔ شامی آہدن، کیڑھی ڳالھ دا؟ غازی آہدن، منزل شراف تے حر میݙے سردار دا گھوڑا رک ہائی، اس نال 1000 سپاہی ہائی، اگر اساں پاݨی نہ ݙیوں ہا تاں لحظے دے بعد مر ونڄن ہا۔ آہدن، عباس، سارا سچ کھڑا آہدیں، مگر ایں ٹائم منزل شراف والی ڳالھ کیوں یاد کیتی ہے؟ غازی آہدے، میں تہاکوں پچھݨا چاہنداں، اتھاں 1000 بندے پاݨی پیتا ہئی، ایہی پچھا وے کیندی سفارش نال پیتا وے؟ ہک ٻڈھڑا سپاہی آہدے، اساں پچھا ہئی کئیں سفارش کیتی ہے؟ انہاں ݙسا، حسین دی 4 سالاں دی دھی، جیڑھی آہدی ہئی، بابا او ڄاݨن دشمن ہن، میں انہاں دی تریہہ نہ سݨ سڳدی۔ غازی آہدے، میݙو ݙیکھو، جیڑھی میݙے مونڈھے چ مشک ہے، میں نہیں پوائی، اسے ٻچی ہتھاں نال پوائی۔ آہدی ہئی، ونڄ کے میݙا آکھیں، جئیں تہاکوں 1000 کوں پلایا، اوندا پینگھے آلا بھرا تسے۔ جے زیادہ نیوے ݙیندے تاں اصغر واسطے ہک جام ݙیو چا۔ او جیندیاں مٹھیں گھٹی ڳئیاں۔